السلام علیکم دوستو، کیا حال ہے آپ سب کے؟ امید ہے آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اڄ دی ویڈیو ٻہوں خاص تھیوݨ والی ہے، کیونکہ اڄ اساں اپݨے گھر دی بݨاوݨ واسطے خیرات، کیونکہ محرم الحرام دا مہینہ چلدا پئے، تے اڄ اساں سوچے سے اپݨے گھر دی خیرات کروں۔ خیرات دے اساں بݨاوݨ والے سے اڄ چکن بریانی۔ ہݨ ساکوں چکن بریانی دیگ پکاوݨ واسطے ساکوں لکڑی ضرورت ہے۔ سب توں پہلے لکڑی گھن کے آندے سے۔ اتھاں پئین ساریاں لکڑی، تے ہݨ لکڑی دیگ پکاوݨ واسطے اساں لکڑی چا کے ویندے سے۔ اے لکڑی پئی ہے سہی، اے لکڑ ٹھیک ہے پئی، ہک چا کے دیگ کول گھن ویندے سے۔ جتنی دیر تک کک نہیں آندا پکاوݨ والا، اتنی دیر تک اساں چاولاں کوں پسا کے رکھ ݙتی سے، کیونکہ پکی بانس والے چاول ہن پئے۔ اگر کچی بانس والے چاول ہووݨ ہا تاں ایکوں پساوݨ دی ضرورت کونا ہووے ہا۔ باقی ساکوں جیڑھا سامان چکن بریانی بݨاوݨ واسطے ضرورت ہے، او اساں گھن آئے سے۔ اے ݙیکھو، بریانی مسالہ، اچار گوشت مسالہ، گھی، نمک، مرچاں اور گرم مسالہ، وصل، ٹماٹر، ہر شے گھن گھدی سے۔ آؤ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ آ ڳئے ہو؟ الحمدللہ۔ ٻہوں دیر بعد آندے پئے۔ یار بس کیا کروں، آج کل تو پورا گھنٹہ لیٹ ہی ہوئے۔ گھنٹہ بس۔ ہاں؟ گھنٹہ بس تھیندا رہے۔ اچھا۔ سݨاؤ، کیا حال ہے؟ چلو۔ خیریت ہے؟ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ الحمدللہ۔ چولہا کون چاہیے ودے؟ چلو، تو اتھاں ٻہاں وت۔ ہاں، چھاں تے۔ چھاں تے ٻہندے اتھاں۔ لکڑیاں آئیاں پئی نے۔ تے اتھاں چھاں وی ہے پئی، اتھاں صحیح آیا ویسی۔ سب توں پہلے وصل کٹے ویندے پن۔ اے ݙیکھو۔ ہݨ دیگ پکاوݨ واسطے چولہا بھریندے پن۔ ہݨ چولہے دی بھا ٻال ݙتی نے۔ گھی، وصل، ٹماٹر اور چکن پاوݨ توں بعد ہݨ مسالے پاوݨ دی واری آ چکی ہے۔ ہݨ مسالے تیار کریندے پن۔ اے ہے پئے بریانی مسالہ، جے میں تہاکوں پہلے مسالے ݙکھائی وی، اوہ مسالے ہݨ تیار کریندے پن تے ہݨ دیگ دی پا ݙیسن۔ اے ہے پئے گرم مسالہ، لال مرچ، نمک۔ ہݨ سارے مسالیاں کوں دیگ دی پیندے پن۔ ہݨ پتہ لڳسی مسالیاں نال، کیونکہ چکن بریانی تیار تھیندی ہے۔ ہݨ سارے مسالے وغیرہ پوئی چکن، چکن وی پوئی چکے۔ ہݨ صرف چاول پاوݨے۔ ہݨ چاولاں کوں پاݨی توں ٻاہر کڈھیندے پن۔ ہݨ چاولاں کوں وی دیگ دی پا ݙتی نے۔ گرمی اتنی زیادہ ہے، ݙیکھ سڳدے ہو، ہک پسینے پسینے تھئے ڳئے سے۔ تے ساݙی چکن بریانی دی دیگ تیار تھی چکی ہے۔ تے ہݨ ایکوں دم لیندے پن بس۔ اے ݙیکھو، ماشاءاللہ، کیویں اچھی خوشبو آندی پئی ہے سہی۔ تے ہݨ بس ایکوں دم لیندے پن، کولے سٹ ݙتی نے۔ اے ݙیکھو، دم تے رکھیندے پن دیگ کوں۔ اے ݙیکھو، ہݨ اتے ڈھکݨ بند کر ݙیسن۔ 15 منٹ تقریباً دم لیسن ایکوں۔ ہݨ 15 منٹ بعد تے فل تیار تھی ویسی۔ اوندے بعد تہاکوں ݙکھیسے ساݙی بریانی دی دیگ کیویں بݨی ہے۔ ہݨ اتے کولے لیندے پن دیگ تے، تاکہ دم اچھی طرح لڳ ونڄے۔ اتھوں کولے کڈھیندے پن، اے وی تے لیندے ونڄے۔ 15 منٹ گزر چکن، ہݨ فائنلی ساݙی چکن بریانی دیگ تیار تھی چکی ہے۔ ہݨ ایندا دم کھلیندے پن۔ اے ݙیکھو، ماشاءاللہ، کیا خوشبو آئی ہے چکن بریانی دی۔ اے ݙیکھو، ماشاءاللہ، خوشبو توں پتہ لڳدا پئے کہ چکن بریانی ساݙی جے نا ٻہوں مزیدار بݨی ہے تھئی۔ ماشاءاللہ، کیا خوشبو آندی پئی ہے چکن بریانی دی۔ ہݨ ساݙی چکن بریانی دیگ فل تیار تھی چکی ہے۔ اے ݙیکھو، ماشاءاللہ۔ دم کھولݨ توں بعد سارے چاولاں کوں مکس کریندے پن۔ کیا خوشبو آندی پئی ایندے وچوں۔ فائنلی دوستو، ساݙے چکن بریانی چاول ریڈی تھی چکن۔ اے ݙیکھ سڳدے ماشاءاللہ کیویں لڳدے پن، کیویں اچھی اچھی خوشبو آندی پئی ہے۔ تے ہݨ ٹیسٹ کریں ساݙے چاول کیویں بݨن۔ تساں کھاندے ہو سب بسم اللہ، پہلی چمچ تساں کھاؤ، یا تاں میں کلے کلے آپ ہی کھاندا پیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزیدار۔ دوستو، یہ تھی آج کی ہماری چھوٹی سی ویڈیو محرم الحرام کی خیرات کے بارے میں۔ دعا ہے کہ اللہ پاک ہماری خیرات کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریسے۔ امید کرینداں تہاکوں اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے، ساݙے چینل کرے سبسکرائب۔ تے ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ دیگ خالی تھی چکی ہے، ایہو کجھ شاپر باقی رہ ڳئن تے جے تقسیم کرݨ باقی ہن، باقی سارے گھراں دی تقسیم تھی چکن۔